أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله आपका सबक हो गया है الرحمن الرحيم रैयान आप जाएं أعوذ بالله من الشيطان ذا فتحة دال شدة शाबाश أد अद अद नहीं पढ़ना अद गलत अद أد जी دا فتحة أد दाल फतहा दाल دال फतहा فتحة أدى दाल फतहा का साउंड क्या है أدي दाल फतहा أدى ता नहीं हमजा को बाद में पढ़ेंगे ना उसके साथ मिला के पढ़ेंगे हमजा फतहा दाल शद्दा इसका साउंड क्या था अद अब दाल फतहा का साउंड क्या होगा दा دا नहीं आप फिर से हमजा को मिला रहे हो दाल फतहा दा دا अद أدى ये दोबारा पढ़ें همزة فتحة دال شدة أد अद नहीं अद أد जी कलकला ना करें ठीक है दाल वो सुकून में कलकला होगा अब ये सुकून है नहीं है शद्दा है دال فتحة दा دا أدى अद أد प्रेस करो दबाओ أدى शाबाश همزة فتحة دال شدة أد अद रैयान चले भाई كسرة चलो 2 मिनट और रुके أد दाल कसरा دا دي दी साउंड ये दी निकला أد دي शाबाश همزة فتحة دال شدة أد शाबाश دال ضمة ضمة دو दो أدو अद्दू أدو दू पढ़ेंगे तो ये वो मध्य सगीर हो जाएगा 1 काउंट रखे 2 काउंट नहीं बनाना अद्दू गलत अद्दू أدو सही है दाल को प्रेस करें أدو अद अद أد हाँ दो دو जी همزة فتحة ذال شدة أذ ذا ذال ذال فتحة أذ ذا ذال فتحة ذا ذال فتحة ذا क्या बना أذ ذا أذ أذ ذا أذ أذ ذا أذ أذ ذا जी ذا فتحة ذال شدة أذ शाबाश ذال كسرة ذي ذي أذي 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 जी همزة فتحة ذا شدة ذاني ذال ذال شدة नाम सही लेना है ذال का जो नाम है ना ذا नहीं पढ़ना ذال ذال همزة فتحة ذال همزة فتحة ذال شدة شدة أذ أذ مم. ذال مم. ضمة مم. साउंड क्या है ذال ضمة ذو ذو أذو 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 हाँ همزة فتحة را सही है شدة शाबाश أر अर را فتحة أر را रा फतहा रा पहले इसका साउंड फिर दोनों साउंड को मिला के पढ़ेंगे अर रा أر را जी इस तरह किया करें همزة فتحة را شدة क्या साउंड है را हमजा फतहा रा शद्दा را अर أر जी را كسرة साउंड क्या है री रा कसरा री शाबाश दोनों को मिलाएं री अर री الري همزة فتحة را شدة أر را ضمة رو रू नहीं रू 1 काउंट से कम भी नहीं करना 1 काउंट से ज़्यादा भी बढ़ाना भी नहीं है ठीक है रा दम्मा रू رو أر رو अर रू ये लंबा हो गया ना आपने कीचे अर रू गलत أر رو همزة فتحة ذا
زاي حمزة فتحة زاي شدة أز فتحة زاي شدة أز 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 زاي فتحة زاي فتحة فتحة ذا أز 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 ذا فتحة زاي شدة أز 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 نہیں بنے أز أز زاي زاي كسرة کسرہ أزي زاي کسرہ کا ساؤنڈ کیا تھا زي زی أزي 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 شاباش ذا فتحة زاي شدة أز زاي دم أز زاي ضمہ زو أزو از نہ پڑے از یہ تو غلط ہے یہ تو ذال کی آواز آپ نکال رہے ہیں ٹھیک ہے زا پڑے ازو أزو از نہیں از أز آپ زبان کو دانتوں کے بیچ میں لا رہے ہو نہیں لانا زبان کو اندر رکھیں دونوں دانت ملیں گے اوپر والے دانت نیچے والے دانت دونوں ملیں گے ازو أزو شاباش همزة فتحة سين سين شدة أز سين فتحة أز دوبارہ أس دوبارہ پڑھیں همزة فتحة سين شدة أز اس سين سین فتحة فتحہ أس سین فتحہ سا سا أس اس أس همزة فتحة سين شدة أس سين كسرة أس سي سین کسرہ سي سی نہیں سی سي نہیں سی سي کاؤنٹ پورا کریں أس سي ایس سی أس سي همزة فتحة سين شدة أس شين دمة شین نہیں سین سین سين دمة سین ضمہ سو سو نہیں کاؤنٹ پورا کریں سو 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 نہیں سو سو سين دمة سو أسو ایسو پریس نہیں کریں أسو ہاں مشدد حرف کو کیا کرنا ہوگا حسنی کرنا پریس کرنا ہے ہے ہاں نا پریس کرنا ہے ایسو أسو همزة فتحة شين شدة أش شين فتحة أشا شین فتحہ کا ساؤنڈ کیا ہے شا شا شاہ نہیں شا شا أشا ایشا أشا پریس کریں ٹھیک ہے همزة فتحة شين شدة أش اش شين كسرة شي شی أشي اشی أشي همزة فتحة شين شدة حمزہ فتحہ شین شدہ همزة فتحة شين شدة أش شين دمة شو شو نہیں شو شین ضمہ شو شو شین ضمہ شو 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 نہیں ہے شو شو ہاں ون کاؤنٹ أشو اشو پریس کریں أشو ہاں اور شین میں تفشی بھی ہے کیا ہے تفشی تفشی کا مطلب آواز پھیلے گی میرا بھائی لینے کہاں ہے نماز پڑھ رہے ہیں وہ نہیں اچھا ٹھیک ہے پر میں یاد ہو گیا کوئی مسئلہ تو نہیں چلے جی بسم اللہ اشو أشو ہاں کہاں تک ہے یہاں تک یہاں تک تھا اچھا جی زیادہ نہ یاد کرے ٹھیک ہے زیادہ یاد کرو گے تو صحیح یاد نہیں ہوگا یاد ہی نہیں ہوگا یاد کیسے ہوگا ٹھیک ہے یہ 1 2 3 اوکے ٹھیک ہے کوئی بات نہیں یہ ہو گیا 3 کیا ہے 10 چلے جی بسم اللہ کریں یہی طریقہ ہے ٹھیک ہے لیکن آپ دھیان سے پڑھیں دھیان سے پڑھو گے تو ایزی ہو جائے گا بالکل